اے بھائی سیب کوترے پئن، پچھوں خربوزے نو، ݙو دیگاں چولاں دیاں۔ اچھا۔ ہاں بھائی، اڄ مزہ گھنو۔ اے کیوں بھائی؟ اے بھائی، کوئٹہ ہوٹل بݨا ہے نواں، اس نا افتتاح ہی۔ کوئٹہ کیفے، ہاں؟ ہاں، کیفے۔ بسم اللہ، کوئٹہ کیفے ہوٹل بݨا ہے، اڄ بھائی افتتاح ہے تے افطاری ہوسی۔ اے ݙیکھو سیب کتریندے پئن۔ تے اے کیا شے آئی؟ اے خربوزہ شریف۔ ہاں، پکی ڳالھ ہے۔ ہاں۔ اے ہے خربوزہ شریف۔ تے سامݨے بھائی دیگاں پئیاں چولاں والیاں۔ چول پئن، پکاوݨ والا ادھر ٻیٹھا ہے بھائی، آدمی انتظار نہیں، گھڑیاں ختم ہن، کھاوݨ the time نیڑے آندا۔ اے بھائی چولاں دیاں ݙو دیگاں ہوسن۔ تیار پئن بھائی، دم بھائی انہاں کوں ݙتا پئے۔ اے بھائی فروٹ کتریندا پئے۔ ایہا ڳالھ ہے شیخ صاحب؟ جی ہاں۔ تے ٻیا نواں تازہ کونی؟ نواں تازہ ایہا کہ بس اڄ ستویں دی رات ہے بھائی۔ اچھا۔ اللہ تعالیٰ ساراں کوں، کیڑھے مر ڳئے جنت ݙینے۔ ہاں، آمین۔ کیڑھے جیندن انہاں کوں راہِ حق تے اللہ تعالیٰ لاوے۔ لاوے، بالکل۔ اے ݙیکھو ماحول، ویڈیو کوں لائک، شیئر تے فالو ہی کر ݙیو۔ اوکے، اللہ حافظ۔